お茶入れますから中へ。日輪刀の原料は太陽に一番近い山で取れる。 يا ابن الحلال، الرجال مو فاضي، الرجال قايل له خذ السيف. اي خذ السيف؟ هو اللي مسوي لك السيف بنفسه. تعبان الرجال، خلص السيف، جاء قال خلاص انا بوديه بنفسي، راح الحين جاء عندك ابو تنجرو، ها جاب لك السيف. تعال، مرحبا يا مرحبا، اقلط ويانا، بقهويك واعشيك اي اعشيك من شكل الظهر، اغديك، نطفحك، احنا ما نقصر مع احد. اسمع انت بس اسمع، السيف هذا انا مسويه من نصل ما بعده نصل، تعبت عليه. حلو، السيف هذا الغمد مدري اسمه نتشرين، يعني سو كان اوكودوكاري ما قال لك. ها خذ السيف، تبيني احذفه عليك؟ خذ السيف وخلينا نتوكل، مو فاضي لك. يا مرحبا ومسهلا يا رجال، خذ السيف لا البجك على عينك. لا يلا، لازم نرحب فيك يا اخوي، اذلف.